جيئن رسول الله صلي الله عليه وسلم جي ولادت باسعادت جي مسلمان خوشي ملهائي رهيا آهن، پنهنجي پنهنجي انداز ۾ خراج عقيدت پيش ڪري رهيا آهن. يقيناً رسول الله جي ولادت باسعادت اسان جي لاء باعث سرور آهي، باعث مسرت آهي، باعث مبارڪ آهي، باعث فرحت آهي ۽ تمام مسلمان رسول الله جي ولادت باسعادت جي هن ڏينهن تي پيغمبر سان وفا جو پڪو وچن، عهد ۽ عزم ڪري وٺون ته اسان رسول الله سان، رسول الله جي يارن سان، پيغمبر جي گهراڻي سان مڪمل وفا ڪنداسين. ۽ جيئن توهان ٻڌي رهيا آهيو خطبه کان ته حيدرآباد جي اندر سيدنا فاروق اعظم رضي الله تعالٰي عنه جي گستاخي ڪئي وئي، پتلو ٺاهيو ويو، لاتون ڏنيون ويون، ٿڪون هنيون ويون ۽ ان کي ساڙيو ويو ۽ ان جي مٿان الحمدلله ايس ايس پي ندي جي حيدرآباد کي اسان خراج عقيدت پيش ڪيون ٿا ته ان بروقت ڪارروائي ڪري ملعونن جي مٿان اي ٽي سي جي ايف I R launch ڪري گرفتاريون ڪيون آهن ۽ مزيد گرفتارين جي يقين دهاني ڪرائي آهي پر ان جي باوجود مسلمانن جا جذبا آهن ته سڄي پاڪستان جي اندر حيدرآباد جي واقعي جي خلاف الحمدلله اسان جي جماعت سراپا احتجاج آهي ۽ آئون انهن دوستن کي جنھن پنهنجي ميلاد جي جلوسن ۾ هن آواز کي اٿاريو مبارڪباد پيش ڪريان ٿو جنھن عشق رسول عشق صحابه جو ۽ درس ڏنو آهي ۽ يقيناً صحابه ڪرام مسلمانن ۾ ورهايل ناهن صحابه ڪرام سڀني جا آهن پر اسان ٻڌائڻ چاهيون ٿا ته صحابه ڪرام جي گستاخن کي حڪومت روڪي نه ته انشاء الله اسان روڪي ڄاڻون ٿا. ۽ اهو ناموس صحابه جو جيڪو بل ٺهيو آهي اهو ان جي خلاف جيڪي بڪواس ڪن ٿا اهي اهي ماڻهو آهن ۽ آئون ڪراچي ۾ به چئي چڪو آهيان جمعي جي خطبي ۾ به چئي چڪو آهيان اهي فاروق اعظم تي ڀونڪڻ وارا اهي پالتو ڪتا آهن اسان کي صرف ڪتن کي ناهي ڇڏڻو اسان کي ڪتن جا مالڪ کپن اهي پايل ڪنهن جا آهن اهي ساڙيل ڪنهن جا آهن اهي ڍايل ڪنهن جا آهن انشاء الله اسان ڪتن جي مالڪن تائين پڄي هن جي گلي ۾ هٿ وجهنداسين ۽ ڪتي جا مالڪ انتظامي حڪومت کي معلوم ٿي سگهن ٿا، جيڪي ماڻهو ناموس صحابه، ناموس رسالت، ناموس اهل بيت جي مخالفت ڪن پيا، حقيقت ۾ اهي گستاخ آهن ۽ ان گستاخن جو انشاء الله هن قانون جي رستي ذريعي رستو روڪيو ويندو. آئون توهان کي خراج عقيدت پيش ڪيان ٿو ان مبارڪ ڏينهن جي صدقي سان، جنهن ۾ اوهان عشق صحابه، عشق فاروق اعظم جو نعرو کڻي نڪتا آهيو ۽ ان سان گڏوگڏ ضلعي انتظاميه، ضلعي بدين انتظاميه کي به باور ڪرائڻ چاهيان ٿو. اسان جي ضلعي بدين جي اندر به جا بجا گستاخي ٿئي ٿي. گذشته ڏينهن اسان جي پنگريو شهر جي اندر شديد گستاخي ٿي آهي ۽ اسان هن جي پنهنجي رد عمل تي اڄ پنگريو جي اندر ڌرڻو ڏنو هو ليڪن ضلعي انتظاميه جي يقين دهاني تي مون پنهنجي دوستن کي منع ڪري ڇڏيو ته انشاء الله سومر جي ڏينهن اسان جو مسئلو حل ٿيندو، جيڪڏهن سومر جي ڏينهن مسئلو حل نه ٿيو ته اسان حيدرآباد ۾ ٿيڻ واري گستاخي جي لاء نڪري سگهون ٿا ته پنگريو ۾ ٿيڻ واري گستاخي انشاء الله اسان کان پري ناهي، انشاء الله اسين هڪ وڏي تعداد ۾ ميدان ۾ اينداسين ۽ تمام دوستن کي چوان ٿو ته جيڪڏهن سومر جي ڏينهن مسئلو حل نه ٿيو اسان پنهنجي لائحه عمل جو اعلان ڪنداسين ۽ هن ڏينهن تمام دوست پنگريو شهر جي اندر اچي پنهنجو مطالبو ڪنداسين، انشاء الله ايف I R به ڪرائينداسين ۽ گستاخ رسول کي ڏنڊ به ڏيارينداسين. ۽ آئون تمام جس ٿو ڏيان، شاباس ٿو ڏيان شاهه جلال اهل السنة والجماعت جي ذميدارن، ڪارڪن ساٿين کي جن حب فاروق اعظم جو اظهار ڪيو. الله تعالي اسان جي جذبي محبت کي قبول فرمائي. واخر دعوانا الحمد لله رب العالمين اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي ال سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين جزاك الله.